سلام تعني هابلي كوراتن فتواتن تخطاتلتي مدف سباين تايمس لمون كم تلموده نزل ساعات زحرنا يوم حتصرتن وانا ونزلنا مزينات حيزنا لكم مسئنا لنا ننسانا مكتالكم نعدمه فلما قند نقطاتهم نبخم كنبل حوا حتى بوغن صلا استجمر من قصقاس نمعقات وفري اوبريشن مجمارة تقليصلهم ازي قربا معلتات تكبروا كم زخونون تقليصلهم بومبر ودف حزبويان حرنه تكراي دكتور دبرصين غبر ميكائيل اخيبا رغيص وصيو بزبل كسراچو نصقني حبريتا اتودبه سفح زبل ملاش يبللو زرزر حبريتو اب ساعتو كنسمعكم هنا بتمساسالي ودف حوحته ايتغيتاچو ردا قدما منستر دكتور ابي احمد جونوسايدر كم زيخونه نمغلاص نزخدر حقات ترزبله وقصاص ميعلم افز قداون توسخ حبريتا كهلونا يوم إمباسي أمريكا أب إثيوبيا نكارتا إيرتران إثيوبيا نبلاشو نزرقو حبريتا داقم أريمو الزقرب ولا كوانتو خونه بوغن إيرتران إثيوبيا تقوداي قطع زوالد انتخون أمريكا أب قوداك أيح بحري إداك تحوس دلادو نزبل قمتون ما بقس خوينو له سافيح تنطانا كهلو يوم كبراتن فتوات انتقاتلتنا زيو من كالوتن زكاة علتاو مدلاونا كم تلمود اسقع في الصامة بمصنح كتكتاتل ونعدم لايك كومنت شير سبسكرايب نخد قبرو دما بيتحتنا نعدم وزف لي زلوام أكلات أوجت حدا ورحي كخفلو من محدار كتما مغلات حساسيبهم زي تخفل عدالي زي كخفل يقبع زبل بيت مزقاجا كتما مغلم وزف عدالي زي كابه عدار 10 شومنتا اسك 10 شوعات تحساس كل تشحن 10 شومنتا عامة مرت أوجت زل 3 معلتات كخفل كابزي وصاقن قزعات كسعب مخوانو اتم محدار حساسيبولهم أب نقدي خونه كالي زل وزف عدا انت زي تخفيلون سقمتي كوسد كم زخل تقليسو من محدار اتا ختمان انفستمنت زعدلو مريت اب لمعت انت زي وعلم قصال سقم تكوسد كم زخونه دما تملاخيتلهم لوم عامت ابتا ختما 1.3 بليون وزف عدا كاكب تلم كم زلوانا بيت صحفت مزقاجا كتما مقاله قليصلهم كم حبريتا مزقاجا اتا ختما اب كتما مقاله اب زي تفلالي وان بليزه بدن بقراين نلعلي 36 شح وقنات مريت كم زي تمحلالفه تحبيرلهم بمخان دما بدن راين ليزن مريت وسيدم بركز زبل عدا زلوم اكلات اوشت حدا ورحيم مالتون كاب 10 شمنت حدار اسك 10 شوعات تحساس كل 10 شمنت عامه مرت عداهم كخفلو صوعيت قريب لهم إمباسي أمريكا أب إثيوبيا ممصا جنرال أندرسون عمل كيتو أب زرقحو صحف نستقم مثل كارتا إثيوبيان إيرتران كبيد قطع زل على انتقاقونه نتزتقعو مثل بمطفى دما نتزفصمو جيجا بمقرام داقمه مجلس زرقحلهم همز فلته وانا عزازي سراويت مكلخال أمريكا أب أفريكا زخونة جنرال أندرسون ناب إثيوبيا ممصو سعيبو إمباسي أمريكا أب إثيوبيا أب زرقحو حابريتم استوسن كفالات إثيوبيا أكال إيرترا بمقبر بمثل استحجز حبريتا زرقحن تخون ناز سعبو ببركز زبول إثيوبيان كبيد قطعه وليديوم بتمساسالون بوغان إيرترا ناتنا عين هبن زيناتنا دما عين دلن زبل ملاش توحبو يخون برك كبيد علامة كهليو كم زخل زيتا نقرلو ازي بوغان أمريكا استفادسما جيجا دحر استوصنو ساعاتات كتاف استقابر انتخون قم دحر حيدا الساعاتات أبزيتا زرق حبريتا اتجيجا تقارمو تخكلنيا كارتا إثيوبيان إيرتران ون أبت مثل تخاتيتو ترأيو إمباسي أمريكا أب إثيوبيا نتستفادسما جيجا عمل كيتم تكنيكاو جيجا كبد تقاسو انتخون نتستفادسما جيجا عمل كيتو يكرتا زي محتاتو داقم بوغن إثيوبيان قطع وليدلهم أمونغو إثيوبيان إيرتران أنصرالي زلو كبيد وترم أمريكا إداك تحاوز كمتخل زرئيو ترياتات كالكال مبالهم سعيبو دمم كوينات إيتو إيرترا إداتاو نتعبيت حقرات كيولد كالي سقات فتيرو يركم
አቦ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል አኼባ ረጊጹ ወፂኡ ብዝብል ክሰራጮ ፀናይ ሓበሬታ ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶት ምዃኑ ተረጋጊጹ። ቅድም ክብል ሚድያና እውን ብተመሳሳሊ ነዚ ሓበሬታ ኣብ ማሕበራዊ ሚድያ ክሰራጮ መፅንሑ ኣብ ግምት ብምእታው ብዝገበሮ ምፅራይ እዚ ሓበሬታ ጌጋ ምዃኑ ኣረጋጊጹ ነይሩ እዩ። ይኹን እምበር ሎሚ ኣቐባሊ ቃል ውድብ ሕወሓት ዝኾነ ኣይተ ሚካኤል ኣስገዶም ምስ ቢቢሲ ትግርኛ ኣብ ዝነበሮ ሰፍሕ ዝበለ ጻኒሒት አቦ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል አኼባ ረጊጹ ብዝብል ክሰራጮ ንዝቐነየ ሓበሬታ ኣመልኪቱ ጋዜጠኛ ቢቢሲ ንዘቕረቦ ሕቶ ፈፂሙ ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶት ምዃኑ ኣረጋጊጹሎ። ኣይተ ሚካኤል ኣስገዶም ከም ዝጠቐሶ ኣብ 2017 ዓመተ ምህረት ዝነበሩ መደባት ዝነበሮም ኣፈጻጽማ ኣመልኪቱ ተገምጊሙ ሓዝናይ ዓመት 2018 ዓመተ ምህረት ኣፈጻጽምኡ ከመይ ይኹን ብዝብል ብዕምቀት ዝተዘተየሉ እምበር ብውልቀ ሰባት ደረጃ ገምጋማይ ነበረን ክብል ጠቒሱሎ። ከም ዝፍለጥ ኣብ ዝቕንያት ብርክት ዝበሉ ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ግን አቦ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ብዝገጠሞ ከቢድ ገምጋም ኣኼባ ረጊጹ ወፂኡ ክብሉ ፍጹም ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶት ከንፀባርቑ ጸኒሖም እዮም። ኣይተ ሚካኤል ኣስገዶም እውን ነዚ ኣረጋጊጾም ኣለዎም። ብተመሳሳሊ ድማ ኣይተ ሚካኤል ኣስገዶም ኣብ ዝሃብዎ ሓበሬታ ኣብ ትግራይ ልዕሊ 150 ዝኾኑ ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ሰላምን ምርጋን ህዝብን ምዝራግ ሓድነት ሰራዊትና ንምብታን ተሊሞም ሰፊሕ ወፍሪ ያካይዱ ኣለዉ በራሪ ወረቀት እውን ይብትኑሎ ክብል ዝጠቐሰ እንትኸውን ውድብ ሕወሓት ነዞም ሓይልታት እዚኦም ንምቁፅጻር ዘኽእል ወፍሪ ከም ዝጀመረን ኣብ ቀረባ እውን ስጋት ክኾኑ ናብ ዘይኽእልሉ ብርኪ ንምብፃሕ ኣድላይ ዝተባሃለ መስርሕ ተጠናኺሩ ከም ዝቐፅል ኣረጋጊጹሎ። ብፍላይ ልኡኽ ፀላእ ዝተሸከሙ እዞም ሓይልታት ንማሕበራዊ ሚድያታት ማለት እውን ንፌስቡክ፣ ዩቱብ፣ ትዊተር ሓዊሱ ቲክቶክን ካልኦት ማሕበራዊ ሚድያታት ብምጥቃም ህዝቢ ከደናገር ኣብ ዝኽእሉ መድረኻት ተዋፊሮም ይርከቡ ክብል ኣይተ ሚካኤል ኣስገዶም ዝገለጸ። በዚ መልክዕ እዚ ክቕፅሉ ከም ዘይግባን ኣድላይ ዝተባሃለ ስጉምቲ ክውሰድ ምዃኑ እውን ወሲኾም ኣረጋጊጾም ኣለዉ። ምስ ኤርትራ ዝተጀመረ ርክብ ህዝብን ህዝቢ እውን ተጠናኺሩ ከም ዝቕፅል እውን ኣይተ ሚካኤል ኣስገዶም ዝገለጹ እንትኾኑ ርክብ ህዝብን ህዝቢ ንሰላምን ንልምዓትን እንተኾይኑ ክድገፍ እምበር ክንቀፈ ይግባኦን ክብል እውን ኣረጋጊጾም ኣለዉ። ብኻሊእ ወገን እውን ኣይተ ሚካኤል ኣስገዶም ጌታቸው ረዳ ኣብ አልጀዚራ ቀሪቡ ንቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ጆኖሳይደር ንምባል ድፍረት ሲኢኑ ዝተረኣየሉ መድረኽ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ርእይቶ ኣብ ትግራይ ጆኖሳይድ ከም ዝተፈጸመ ምእማንን ነቲ ዝተኻየደ ኩናት እውን ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ከም ዝመርሑ ምእማን በየናይ መልክዕ እዩ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ጆኖሳይደር ምዃኑ ምግላጽ ዝኸብድ ክብል ኣይተ ሚካኤል ኣስገዶም ወሲኹ ገሊጹሎም።